ھېي پەيزىگۈل دوستۇم، بۇ پىراۋىنى ئالدىم دېگەن بىلەن، ۋاي بۇ يولدا ھەيدەشنىڭ ئۆزى بىر جاپاكەن ئەمەسمۇ؟ ۋاي لابا دېگەن ئۇرۇپ ياش بالىلار، ۋاي ما قېرى خوتۇن نېمە يولنىڭ ئوتتۇرىدا ماڭىۋاتىدۇ، ياخشى ھەيدەپ. ۋاي يېنىمدا يانداپ ئالىيىپ ئۆتەپ كەتتى دېگەن نەچچىسى. ۋاي نوچىگۈل، دېگەن بىلەن بەك نوچى جۇمۇ سەن. بىردەمدە ئالدىڭ پىراۋىنى. ياش بالىلارمۇ ئالالمايدىكەن ئۇنداق تېز. قىزىمنى بىلىسەن ئاداش. 3 يىلدا ئاران ئالىدىكەن جۇسۇڭ ئوقۇغاندەك ئوقۇپ. راست تېزغۇ ئالدىم، لېكىن بۇ مۇشۇ مۇھەببەتنىڭ كۈچى ئەمەسمۇ دوستۇم؟ ھە، ھە، شۇنىڭ بىلەن ئۇ پروفېسسور بىلەن پۇرچىقىڭلار پىشىپ، تويغا ئاشتا بولدى، قارا ئاداش. ئۇنىڭ ئالدىدىكى ئىشلارنى سەن بىلسەڭغۇ. ۋاي يېشى ئانداقكەن، ئۇنداقكەن، مۇنداقكەن دېگەنتى، ۋاي قىزىقكىنا دېدىم مەنمۇ. باتمىغانسەن. ۋاي شۇنچە يىل ئولتۇرۇپتىمەن ئۆزۈم يالغۇز. ۋاي مائاشىم ئۆزۈمگە يېتىدۇ. ۋاي ئولتۇرۇۋېرەيلا دېگەنتىم قارا. لېكىن ئۇ پروفېسسور مېنى بىر كۆرۈپلا ياخشى كۆرۈپ قاپتۇ ئەمەسمۇ؟ ئاتىڭىز كىچىك نوچىگۈل. ۋاي شۇ نوچىگۈل خانىمنى ئالمىسام بولمايتتى دەپ مۇشۇ مەيدىسىنى سىجاڭغا يېقىپ ياتقان ئوخشايدۇ. ۋاي بالىلىرى ئالدىن ئۆزرىيىپ كەلدى قارا. ۋاي نوچىگۈل، مۇشۇ بۇرۇنقىلار. مۇشۇ ياش ۋاقتىدا يۈرگەن مۇھەببەتنىڭ ئوتىدىن قېرىغان چاغدا يۈرگەن مۇھەببەتنىڭكى ئوتى كۈچلۈك دېسە نېمە دەيدىكىن دەپتىمەن. ئۇ پروفېسسور ئاشۇ يېشىنى مەيدىسىنى مۇشۇ سوغۇق سىجاڭغا ياققان بولسا ئاداش، ئا گەپ راستكەن جۇمۇ ئاداش. ۋوي ئاداش، شۇنىڭ بىلەن بالىلىرىم دېدى دېگىنە، ۋوي ياخشى گەپ قىلماپتۇق ھەدە سىزگە، سەت بوپتۇ، بولسىمۇ بىزدىن بىر خاپا بولمىسىڭىز، دادام بىلەن ئىككىڭلار مۇشۇ بىر-بىرىڭلارغا ھەمراھ بولۇپ ئۆسسەڭلار دېگەنتى ئاداش. ئەمدى ئۇلار مېنىڭ ما يېشىمغا ئېتىبار قىلغانكىن. مەنمۇ تىرىشاي. بولۇپ تىرىشىپ پىراۋا ئەپ قوياي. ئۇ ئادەمنىغۇ بىر يەرگە ئاپىرارمەن. ئۆزۈمگىمۇ لازىم بولدى ئەمەسمۇ، سىلەر بىلەن ئۇ يەردە ئەپ قويدۇم قارا. تاغلارغا چىقىمىز جۇمۇ ما يازغان يېزىدا دوستۇم. ئىسسىقلاردا شۇنداق خوش ياقىدۇ. ھەي، بالىلىرىڭ نېمە دېدى راستمۇ شۇنى سورىماپتىمەن. ئۇ بالىلارنىڭ ئالدىدا بىر خىجىلچىلىق دېمەيسەن، قانداق دە دېسەم، ۋاي بالىلار شۇنداق خۇشال قارا. ۋاي بالىلار دەيدۇ، ئاپا، ھېلىمۇ بىزنى ئوقۇتىمەن، مۇشۇ بالىلارنى ئۆي ئوچاقلىق قىلىۋالاي، بالىلارنىڭ غېمى تۈگىسۇن دەپ شۇنچە ۋاقىت يالغۇز ئولتۇردى. شۇ، شۇ ئاداش، ھە. ھە، ئەمدى مۇشۇنداق بىر ياخشى داداشكەن، بىر-بىرىڭلارغا ھەمراھ بولۇپ ئۆسسەڭلار، بىزمۇ خۇشال دېگەنتى. يۈرىكىم ۋاللا دەپ كەتتى قارا ئاداش. ئاداش، ئاشۇ بالىلىرىمغىمۇ بەك جاپا بولغان قارا. مۇشۇ ئاپام كېچىدە يالغۇز يېتىپ بىر نەرسە بوقالامۇ دەپ ئالمىشىپ كەپ قونۇپ يېتىپ ئاشۇنداق قىلىپ كەتكەن ئەمەسمۇ؟ ۋاي ئاداش، بالىلارنىڭ ئۇنداق دېمىكىمۇچۇ ئاسان ئەمەس قارا. ھازىر بىر قىسىم بالىلار باركەن، يالغۇز قالغان ئاپىسى دادىسى بىر ھەمراھ تاپاي، بېشىمنى ئوڭشىۋالاي دېسە، ۋاي ياق، ئالمايتتىڭ، ئۇنداق بىرسىنى كىرگۈزمەيتتىڭ دەپ ئۇرۇشۇپ بىر كېلىدىكەن. يا ئۆزى ئۇ ئاتا-ئانىلىرىغا ھەمراھ بولمايدىكەن، بىر ھەمراھلىقنى يا تاپقىلى قويمايدىكەن. ئاسانمۇ دەيسە، بۇ چوڭىيىپ قالغان چاغدا يالغۇز غېرىبسىنىش. ۋاي، بۇ مائاشىمىز ئۆزىمىزگە يېتىدۇ دېگەن بىلەن ئاداش، ۋاي، ما يالغۇزلۇق يامان ئەمەسمۇ؟ توغرا دېدىڭ ئاداش، توغرا دېدىڭ. شۇنىڭ بىلەن مۇشۇ 2 يىل ئۆيدىكى بالىلارنى خوش بولغاندىن كېيىن بىزمۇ ئەمدى شۇ ئازراق بىر تەييارلىقلارنى قىلىۋاتىمىز قارا. تويغا تەييارلىق تازا ئوينايدىكەنمىز-دە توينى ئاداش. ئەمدى بۇ تويۇڭنى بىزمۇ ياش قىزلاردەك بەنياڭتۈەن بولۇپ، كۆچۈرۈپ، ئايلاندۇرۇپ، يېقىنداق بىر ناخشىلارغا بىر يەرلەرنى قىلارمىز ئاداش. ۋاي دوستۇم، ۋاي ئۇنداق قىلىپ كەتمەسمەن، كۆرگەن ئادەم ۋاي قېرىغان قېرى تارتۇق دەپ بىر نېمە دەپ كەتمىسۇن ئاداش. ۋاي لېكىن مۇشۇ لايىقىدا بىر داستىخان سالايلى دەپ دېيىشتۇق دوستۇم. ئەمدى ماڭا يېقىنراق تۇرۇپ، بۇ ئىشتا ئەمدى بىر قولامغا قول، پۇتامغا پۇت بولارسەن جۇمۇ. ۋاي، ئۇنىڭدىن خاتىرجەم بول ئاداش. قولداش بولىمەن ساڭا. رەھمەت دوستۇم، رەھمەت. ئىشقىلىپ ئۇ ئادەم شۇنداق ياخشى تەييارلىقلارنى قىلىۋاتىدۇ ئاداش. قىز تويۇممۇ بۇنداق بولمىغان دەپ ئويلاپ كېتىمەن. ئەي، چوكان بەختىڭنى بېرىدىغان بوپتۇ مانا. نېمە دېگەن ياخشى.